هذا مسخوط، هذا مسخوط الوالدين. حنا دايرين الذنوب، ربي سلط علينا. راه يخلط مسكين، ما يعرف والو. يا ودي. أنا حنا اللي كتبت لك درنا تاني. حنا رانا يا دايرين. الطاهر، كتبت لك تاني يا الطاهر، كتبت لك ما تاني. كتب والو، الله الله يهديك، ما يرجع كتب ربي. والو. اسمعني، الله يرجع ربي، الهضرة تاعك تكون تخفيف الذنوب علينا وصاير. سعيد، انا ربي الكتابة يرحمنا. سعيد، الكتابة بتاعتي مش باينة ولا ايه يا سعيد؟ عادي، الله يغفر لك يا محمد. كاع الناس تهضر مصابين معنا. هذا اللي الحاج. يفهم. يا محمد. يا ربي وعك ربي طرحت لي هذا. شوف يا الحاج. يتمسخر بينا، يتمسخر بينا. اسمع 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 الطاهر، عشان نعلمك حاجة، الفرق بين الجيم والجيم، اسمع. تعلمت انت باش تعلمني انا، علمني انا، تعلم انت بعد. عادي، راه يخرط مسكين، راه يخرط على روحه، خليه يخرط. اقول لك اسمع، وين اسمع. الحاج؟ هذا وين يخرط. الحاج؟ هذا يخرط، هذا المروك. والحاج. هذا الماصر. وين الحاج؟ تهلا. اسمعني اسمعني يا الحاج. واه. قول لي بقات في الاهرامات ها الحروف وما عرفتي تزكمهم. يا الاهرامات نتاعهم دارهم بالبوكلا وكذبوا علينا، يا هذو كذابين، يا عندهم الاهرامات بالبوكلا داروهم. قال لك مهندسه جزائرية قالت لك بنوا الاهرامات من فوق لتحت. اول ما اشوف حاجة تتبنى من فوق لتحت. الله يا هما الفراعنة بكري كانوا زرق، هما كانوا سود الفراعنة يخدموا والله ما الاهرامات. شفنا، والله ما شفناهمش كانوا ايه يا الطاهر. بس انا الطاهر عاوزين نتكلم في الموضوع بتاع الحية ده، ما ذكركوش خالص ولا جاب سيرتكم ولا ايه الموضوع ده حنا يا مشي الطاهر؟ حنا مشي مهم.